لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله وسلم وبارك وعلى آله وصحبه أجمعين. الثاني عشر إن شاء الله نواصل الدرس من كتاب الجامع إن شاء الله الجامع لشبهات المميعة ودحضها سنة منها إن شاء الله. الثاني عشر أسره التنياو عادتنا ومن شبهات المميعة كمميعة وشبهة مامتاشا ማጭበርበሪያዎቻቸው بربريا ውስጥ قول إلياس أحمد مالتنا من إلال هل تركوا شعبة إلال إلياس يونش كتاب صفوان تنش رسالة زاش لا هل تركوا شعبة شعبان هل تركوا شعبة لثنائه شعبان تتوتال لنا عندك الرابط هاجر عدد قوتال لنا شعبة من الحجاج يعني أبو المستام إن هل تركوا علماء الجهر والتعديل شعبة لثنائه على جابر الجعفي جابر الجعفي سلا ودسو سلا مقوسو تتوتال لنا جابر الجعفي يميبالون سويه سلا مسجنة مالتنا ثناء سلا درجة وداسي سلا درجة يعني تتوتال لنا جابر الجعفي جابر بن يزيد بن الحارث يميبال الجعفي سلساوچ ውስጥ ነው እንግዲህ የተወለደው እንደ ሂጅራ አቆጣጠር 60 አካባቢ የነበረ እስከ 132 አካባቢ የነበረ ሰው ነው እና ይሄንን ጃቢር አልጁዕፊን በማወደሱ ይላል። ይሄ ثنا አድርገዋል ጃቢር አልጁዕፊ ላይ ሹዕበቱ ብኑ አልሐጃጅ እሱን ትተውታለነ ይላል። እንግዲህ ሹብሃዎቻቸው ቁልቱ ይላሉ ሸኾቹ ያ ኢልያስ አህመድ አላ ተስተሒ ሚን አላህ እንደው አላህን አታፍርምን ሀያ አይኖርህምን አላ ተስተሒ ሚን አላህ ከአላህ ስብሓነሁ ወተዓላ አታፍርም አላ ተኻፉ አላህ ዐዘ ወጀል ትልቁን ጌታ ከሁሉ በላይ የሆነውን ጌታ አትፈራምን ይላሉ። ተኹዱ ትዘባርቃለህ ተዋኛለህ ፊማ ላ ቱሕሲኑሁ በማታሳምረው ሞያ ላይ ወላ ቱትቂኑሁ በደንብ አድርገህ በማታስረግጠው በማታውቀው ነገር ላይ አሳምረህ በማታውቀው ልታሳምረው በማትችለው ፈን الجرح والتعديل شعبة بن الحجاج شعبة ابن الحجاج آمر المؤمنين ይሄን ማዕረግ ያገኙ ናቸው። آمر المؤمنين ይሄ ማዕረግ በጣም ትንሽ ሰዎች ናቸው ያገኙት። آمر المؤمنين في الحديث آمر المؤمنين في الحديث شعبة أبو البسطام في الحديث آمر المؤمنين في الحديث ይባላል። ትልቅ ማዕረግ ነው። የመጨረሻ ማዕረግ ነው እንደው وأول من فتش الرجال نعم كنياتهم وأول من فتش الرجال لما جمر يا جزي رجالوችን ሰዎችን ያበጠረው في العراق عراق ላይ ሳቸው ናቸው እከሌ እንዲህ ነው እከሌ ችግር አለበት እከሌ እንዲህ ነው በማለት የመጀመሪያው عراق ላይ ሰዎችን ያበጠረ رجال الحديث رجال السند በደንብ አድርገው ያበጠሩ عراق አገር ላይ የመጀመሪያው ናቸው። وتكلم في أهل البدع ببدع ባለቤቶች ላይ ለመጀመሪያ ጊዜ በعراق ያጋለጡ የተናገሩ ያዋረዱ وحذر منهم ከቢድዓ ባለቤቶች ያስጠነቀቁ ናቸው። ሹዕበቱ ብኑ አልሐጃጅ አታ በተድሪስ ያልታሙ ናቸው ይባላል። ብዙዎቹ በተድሪስ ይታማሉ ተድሪስ الشيوخ ላይ እሳቸው ግን የለም ይላል። أنا أكفيكم المدلسين بلو እንደውም ያሉ وحذر منهم كبدع ባለቤቶች አስጠንቅቀዋል። هل يثني على جابر الجعفي الرافضي رافض الشيعة كن جابر الجعفي الرافضي ይሄን ራፊዷ የሆነውን በጃቢር الجعفي ላይ
جابر بن يزيد بن الحارث الجعفي بزي سو يلاي ያወድሳሉ ብለህ ትናገራለህን? ጃቢር አልጁዕፊ ራፊዷ ነው። አልኸቢት ቆሻሻ የሆነ ነጃሳ የሆነ ጃቢር አልጁዕፊ ላይ አወድሰዋል አይኔ ምጎሳ አድርገዋል ብለህ ታወራለህን? አለዚ يعتقد ያ ጃቢር ማለት እኮ የሚያምን ነው። ሩጁዕ ዓሊ ብን አቢ ጣሊብ የዓሊ ብን አቢ ጣሊብ መመለስ በዳመና ሆኖ ይመለሳል። አሁንም ዳመና ላይ ያለ ይላሉ في السحاب የዝናብ ሁሉ እሱ አለበት ይላሉ። ዝናብ ሲጥል አጂብ እኮ ናቸው። እና ይሄን ሰውዬ ነው ሹዕባ የሚያወድሱት። ሹዕበት ብኑ الحجاج አሚሩ المؤمنين في الحديث አሚር ይሄን ማዕረግ ያገኙ። ይሄ ማዕረግ ዝም ብሎ የሚገኝ አይደለም። አሚሩ المؤمنين የሚባል ማዕረግ ያገኙ ትልቅ ዓሊም በዚህ ቆሻሻ ጃቢር አልጁዕፊ አልራፊዲ ያወድሳሉ ብለህ ያውም ዓሊ ይመለሳሉ አልሞቱም የሚል ሰው هل أثنى عليه شعبة አወድሰዋል አመጉሰውታለን وهو يعرف ضلاله رافضة መሆኑን እያወቁ حاشاه من ذلك ሹዕባ ከነዚህ አይነት ነገር የጸዱ ናቸው የጠሩ ናቸው። وإنما روى عنه شعبة ይሄ ነው እንግዲህ ሹዕባ ያወሩት እሱ ያለበትን ከሱ የዘገቡት بعض الأحاديث አንዳንድ ሐዲሶችን ከፊል ሐዲሶችን የዘገቡት لمعرفتها ለማወቅ ነው ለማጣራት ምንድናቸው የሚለው ነቅድ لمعرفتها وللتعجب ለመገረም አስገራሚ የሆኑ ነገሮችን ጽፈዋል። እነዚያ በጣም የሚገርሙ ምን አይነት ሰዎች ናቸው ምን አይነት ፍጡር ነው ለማለት ነው። منها وللتعجب منها والتحذير ዋናው ይሄ ነው ለማስጠንቀቅ ነው። منها ከነዚህ ሐዲሶች ሰዎችን ለማስጠንቀቅ ይሄንንም ደግሞ وقد أفصح الإمام ابن حبان ይሄን በግልጽ ተናግሯል የሹዕባን ዓላማ وقد أفصح الإمام ابن حبان عن ذلك ስለዚህ ግልጽ አድርገው ተናግሯል ابن حبان فقال وأما شعبة بن الحجاج ما وغيره ሌሎችም من شيوخنا ከመሻይኾቻችን አሉ فإنهم رأوا عنده كجابر الجعفي زند አዩ ይላሉ رأوا عنده أشياء ብዙ ነገሮች لم يصبروا عنها አልታገሱ ሊታገሱ አልቻሉ። እነዚያን ያዩአቸው ነገሮች ላይ ዝም ማለት አልቻሉ። እናም وكتبوها ጻፉት ሊያዕሪፉ ሊያነጥሩት ነው ሊያበጥሩት ሊያውቁት ምንድነው እስኪ فربما ذكر أحدهم አንዳቸው አውስቷል ሊያወሳ ይችላል ربما ذكر أحدهم عنه كجابر الجعفي الشيء يعني ብዙ ነገሮችን ያወሳል بعد الشيء ብዙ ነገሮች አንድ ነገር ከተፈጠረ በኋላ ሌላ ያንኛው ሌላ ያመጣል على جهات التعجب በመገረም እናም فتداولهن ሰው ተቀባበለው والدليل ይሄን ያልንበት ማስረጃችን ምንድነው? ዝም ብለና ለምንናገረው والدليل دليلنا ማስረጃችን على صحة ما قلنا ይሄ የምንለው ነገር እውነተኛ ለመሆኑ የተረጋገጠ ለመሆኑ ማስረጃ أن محمد بن المنذر قال حدثنا أحمد بن منصور قال حدثنا نعيم بن محمد قال سمعت وكيع يقول وكيع بن جراح سمعتشالو قلت لشعبة لشعبان بهالكواتشو إلى الوكيع مالك تركت فلان انك لين تتهاچون አዘግብባቸውም ታስጠነቅቃለህ تركت فلانا وفلانا انك لين አስጠንቅቀ ከነሱ ሰዎች እንዲርቁ ዕውቀት እንዳይወስዱ ሐዲሳቸው እዛው ውስጥ ተገቡ ضعيف ነው ከብዙ ሰዎች ትተሃቸዋል ስንትና ስንት ግን ወረወይተ عن جابر الجعفي الخبيث ከዚህ ቆሻሻ ከሆነው ከጃቢር الجعفي ከጃቢር ብኑ የዚድ الجعفي ከሱ ግን ዘግበሃል ሐዲስ ጽፈሃል አሏቸው قال روى اشياء አሉሳቸው ብዙ ነገሮችን አወራ ለም ነስቢር አንሃ መታገስ አልቻለም ስለዚህ አምጥተን ማጋለጥ አለብን ብለን ነው ብለው ይኸው ተናግሯል ራሳቸው قال ابن حبان
حدثنا ابن فارس قال حدثنا محمد بن رافع قال رأيت أحمد بن حنبل في مجلس يزيد بن هارون مجلس لاي أحمد بن حنبل أيهاتشو ومعه كتاب زهير يزهير كتاب زهير يتصافو كتاب يزوال عن كجابر يزو وهو يكتب ويصفه فقال يا أبا عبد الله أنت أحمد بن حنبل تنهوننا تكلكلنا الله شو أنا حديث جابر يا جابر حديث اندات توارو كسندات قربوت يالاችሁ ከልክላችሁና وتكتبونه ان انت تصفوታላችሁ እንዴ ለምን ነው የምትጽፉት قال احمد አይ نعرف ልናውቀው ነው ለና ሊያጋልጡ ማለት ነው አውቀው ያን ነገር ውሸቱነቱን ለማጋለጥ الامام احمد يعرف جابر الجعفي ያውቁታል من خلال مروياتي ከሚዋራቸው ሐዲሶች ያውቁታል በደንብ አድርገው ثم يقوم ከዚያም ያስተነቅቁ ነው ሊነሱ يعرف جابر الجعفي من خلال مروياته ثم يقوم كزام ينسى بساچو ثم يقوم بالتحذير منه كالسبه ماستنقق وهكذا لك እንደዚሁ يصنع ائمه الجرح والتعديل ይሄ ነው ስራቸው የሚሰሩት ይሄ ነው والمميعات مميعዎችሳ فالمميعات مميعዎች المميعات في العالم ይሄ ነው ስራቸው يجهلون علم الجهر وتاوقت مثلا لك قدم እንዳሉ ሾኾቹ ማለት ነው ማታውቁን ማታስረግጡን ማታውቁ ፈን ውስጥ ምን ገባ ያሉት فالمميعات يجهلون علم الجرح والتعديل يجر والتعديل علم ያውቁት مثلا جاهلوች ናቸው والتصحيح والتعديل አያውቁትም የጀር والتعديل ቀላል ነገር አይደለም كما بينا مرارا ብዙ ጊዜ ደጋግሞ ተናግሯል ሸዎቹ ብዙ ጊዜ በተደጋጋሚ እንደተናገር ነው ብዙ የሚጽፏቸው ኪታቦች ላይ ብዙ ጊዜ ተናግሯል ሸዎቹ ብዙ ኪታቦቻቸው ላይ አታውቁም يعني ጃሂሎች ናችሁ ደንቆሮች ናችሁ ይያሉ والله በብዙ ቦታዎች ላይ ነግራቸዋል ራሳችሁን ወቁ وقال الشيخ عبد الرحمن المعلمي وجاء عن شعبة كشعبة متولنال وغيره كلنوچم انه إذا قال جابر الجعفي يميل جابر الجعفي قال إلى إنصاف حدثنا بلو كاورا حدثنا سمعت بالذكر حدثنا يميل هي ألفاظ صيغ الأداء ميبالو حدثنا وكذلك صيغ التحمل يعني سنوصلنا سيسطنا حديث سيادسنا سيقبلوا ميتقماچو قالاتوچ አሉ حدثنا سمعت بلو كاورا جابر فهو أوثق ይላሉ ሐዲሱ ደህና ነው ማለት ነው أو أصدق الناس أوثق أو أصدق الناس እንደውም በአፍዓል التفضيل ከሰዎች ሁሉ አይዋሽም ማለት ነው ዝላይ ያው ሁሉ ጊዜ እንደምንለው ሐዲሶች እንደ ወድቀው እንዳይቀሩ يعني ከቢድዓ ባለቤቶች ሩዋቶች ላይ የሆነ መስፈርት አስቀምጠው የሚቀበሏቸው ሰዎች አሉ ሐዲስን ስለዚህ የሰውዬ حدثنا ብሎ ሐዲስ ከዘገበ ወይ ሰሚዕቱ ብሎ ከዘገበ አውثق الناس ነው ይሄ ራፊድዩ ማለት አይዋሽም ዝላይ قال الامام عبد الرحمن المعلمي والذي يظهر من ترجمته كذي سويه ترجمه كجابر الجعفي هو التارك لني قلت يሆነልኝ አሉ انه اذا لم يصرح بالسماع سمعت كالاله وحدثنا كالاله فليس معنى ذلك ይሄ ማለት አይደለም ከዚህ ይሄ ዝላይ ሽታማይ ነው ብለዋል ይሄንን ካላለ ሰሚዕቱ حدثنا ካላለ فليس معنى ذلك انه يدلس يعني مدلس ነው ማለት አይደለም ከዛብ ነው ማለት ነው ተድሪስ ትንሽ ዝቅ ስለሚል ሙደሊስ ነው ማለት አይደለም እንግዳውስ ምንድነው በል ኢነሁ يكذب ይዋሻል ማለት ነው ከዛብ ነው ማለት ነው ሰሚዕቱ ካለ ግን حدثنا ካለ من أوثق الناس ነው ግን ዝብህን ሰሚዕቱ ካላለ حدثنا ብሎ ካላወራ يعني تدليس አለው ማለት አይደለም እንደሌሎቹ ተድሊስ አይደለም ይሄ ተድሊስ الشيوخ የሚባል አለ ተድሊስ الاسناد ያ አይደለም ማለት بل انه يكذب በቃ يعني ይወጣለት ውሸት ነው ማለት ነው وانه اذا روى ما ليس بمرفوع مرفوع ያልሆነ ነገር ሲያወራ قد يكذب يعني يواش ውሸታም ነው ማለት ነው እሺ اذا كان امام عند امام
عند أئمة من أئمة الإسلام من أئمة الجرح والتعديل من أئمة الجرح والتعديل يجرح والتعديل إمام مري هنا سو روى عن مجروح كأند مجروح كاورا كتوجز ويم كتجرح سو كاورا أو زكاة ويم تزكية كاد الرجو فعلماء الجرح والتعديل يجرح والتعديل علماء لكاونتوج مهرانوج يعتذرون لهذا الإمام لذي إمام عذر يفلقوا له مقنعات يفلقوا من يلالوا بأنه لم يتبين له حاله ونيتاو قلت سلالون اللتنو ونيتاو سلال تقلز اللتنو عذر يفلقوا له كما تبين لغيره لليلوچو قلت اندهونو لرسو قلت آلهون اللتم والمميعسة مميعوچما يفرحون يدستالو بجهل هذا الإمام ይህ ኢማም ይህ መሪ የሆነው ሰውዬ በመሳቱ ባለማዋቁ ያን ነገር በመናገሩ ይደሰታሉ ወይተخذونه ይይዙታል ያን አለማዋቁ ቃዒደተ ኩብራ ትልቅ መሰረት ትልቅ ቃዒዳ ለምን ለዲፋዕ عن اهل البدع ከቢድዓ ባለቤቶች ለመከላከያ ከቢድዓ ሰዎች ለመከላከያ ቃዒዳ ኡሱል መሰረት ያደርጉታል نسأل الله العافية وقد كذبوا على أئمة الجرح والتعديل بالجرح والتعديل علماء أجلاء واشتوال مميعوج فهذه بعض الأمثلة النزي كفيل مسالي أو النقاقروش ناتشو فيها بوسط أتشو بيان اعتذار الأئمة عند عالم كالاوكا بعلماوك مكنيات يهونا نقل كتساساتا يعني عذر يطيقوا لها يفلقوا لها بيان اعتذار الأئمة أئمة عذر يفلقوا لها يعني بيان اعتذار الأئمة بعضهم لبعض كفلاتشو عذر عندي هنا بعدم العلم سلالا وكانوا ساياوك مالتنا موسى بن عبيدة يميبالو سويه لمثال እዚህ ሰውዬ ላይ ብንወስድ ዑለማዎች ይሄም እዛው ነው 150 ምናምን አካባቢ የሞተ ሰው ቀዲም ነው ይሄ ሙሳ ብኑ ዑበይዳ የሚባለው ሰውዬ መጅሩህ ነው قال الامام احمد لا تحل الروايه ይላሉ ከሙሳ ብኑ ዑበይዳ ማውራት አይፈቀድም ይላሉ لا تحل الروايه عندي ይላሉ ከሱ መዘገብ ከሱ ማውራት እሱ አይቻልም ማለት عنه كسو موسى يتشل وقيل للإمام أحمد إمام أحمد وقيل لإمام أحمد اللي تبالو إن الإمام شعبة بن الحجاج أمير المؤمنين في الحديث روى عنه كموسى بن عبيدة أورطوا الزقبوا الواتشو وشعبة لا يروي إلا عن ثقالاتشو شعبة دمو كتام يسونون نوارو ثقاناتشو تاميناتشو أمير المؤمنين في الحديث ناتشو لساتشو زقبوا بتيل لساتشو تتقموا بتيل ألواتشو فقال الإمام محمد لو بال لشعبة عذر لشعبة بن الحجاج أبي البسطام لساتشو قلت بيهون اللاتشو ما بان لغيره لليونوشو قلت هونو لنيا يلون ما روى عنه أصلا كسو أيزقب النبر قلت شيخ حسين من يلالو شوشو انظر إلى هذا الاعتذار ይህንን ዑዝር እንዴት አቀራረባቸውን ተመልከት ይላሉ እንዴት ዑዝር እንደፈለጉላቸው ዑዝር እንዳቀረቡላቸው ምክንያት እንዳቀረቡላቸው ዑዝር አቀረቡላቸው ተመልከት ይላሉ انظر الى هذا الاعتذار من الامام احمد كامام احمد ዑዝር አቀረቡላቸው الامام شعبة مع جلاله قدره درجاቸው ከፍ ከማለቱ ጋር ትልቅ ናቸው ጀበል لم يتبين له حال موسى بن عبيدة يا موسى بن عبيدة هنيتا قلت على ومن عالم يعوق حجتنا على من لم يعلم من لم يسلم وقال الإمام أبو علي النيسابوري قلت للإمام محمد بن إسحاق انديها الكواتشلال محمد للإمام محمد بن إسحاق ابن خزيمة إمام الأئمة إبلال إمام الأئمة لو حدث الأستاذ ابن خزيمة አሁን ይሄን የሚሉት አቡ አሊ አነይሳቡሪ قلت للامام ለዚህ ኢማም አልኳቸው ይላሉ ማናቸው ሙሐመድ ኢብኑ ኢስሐቅ ኢብኑ ኹዘይማ
إمام الأئمة يمبالوت لو حدث الأستاذ ابن خزيمة ابن خزيمة عن محمد ابن حميد كمحمد بن حميد بعد لفاص على فنوان ما توصل سات ولد يرقص كذي سوية بيعورا يعني وجهة المؤلفنا بلنا فإن أحمد قد أحسن الثناء عليه إمام محمد أود سوتال لنا فقال الإمام ابن خزيمة إنه لم يعرفه إيش إنه لم يعرفه سلال وكونه سلال تردنه إمام أحمد يعني مثلا أبو علي النيسابوري لمحمد بن إسحاق نهن ميلواچ እንደው ብታወሩ ነው እሳቸው እንግዲህ ለምን ብትዘግቡበት ምን ችግር አለው ኢማሙ አህመድ ዘግበውበታል አንቱም ተጠቀሙበት ነው ابن خزيمة من قال إنه لم يعرفه سلالاوقው ነው ولو عرفه ቢያውቀው ኑሮ كما عرفناه እኛ እንደምናውቀው ما أثنى عليه أصلا إمام أحمد ጭራሽ በፍጹም አይወድሱትም ነበር አያመጉሱትም ነበር انظر إلى كلام ابن خزيمة تملكت إلى واعتذاره للإمام أحمد الإمام أحمد انديت عذر اندفلقوا الله شو انديت مكنيات اندي نو بعدم السلال أوقنوا إني أوقنوا سلال أوقنوا والسلف الصالح دقاق سلف الشاشن قدمتوا الشاشن يبحثون عن صاحب العلم والحجة والجرح المفسر زي سياسات لصاحب العلم والحجة والجرح المفسر يعني يفلقوا لتال مالتنا عذر يبحثون يفلقوا عذر مالتنا يبحثون العذر عن صاحب العلم والحجة والجرح المفسر عذر يفلقوا لتال الزلايد يتساساتهم سوية يعني والمميعات مميعة وجسابنا لم يرقد يبحثون يجرالوا يفلقوا ياتنالوا عن الاختلاف سلا እነኞቹ በሐሳቸው ስለ ሷሂብ العلم ነው የእውቀት ባለቤት ማን ነው የማስረጃ ባለቤት ማን ነው የጀረል ሙፈሰር ባለቤት ማን ነው ዑለማው ጀር ወታጅ እኒ ደግሞ ሙመያቱ يبحثون عن الاختلاف ግጭት ነው እነሱ ደግሞ የሚፈልጉት ይጭራሉ اما السلف الصالح يعني صاحب الحجة ነው ማን ነው ማስረጃ ያለው علم ያለው صاحب العلم ማን ነው صاحب الجرح المفسر ማን ነው ይሄ ነው ጥራታቸው اما المميعة والمميعة يبحثون عن الاختلاف بتمييع المنهج السلفي يسلفوچن غدانا منهجاوي يسلفن منهج غدانا لما قلت لما ماموات لما اطفات ولهذا قلنا مرار ብዙ ጊዜ በተደጋጋሚ ብለናል ይላሉ المميعات يعشقون الاختلاف مميعዎች خلاف ይወዳሉ ይናፍቃሉ حتى يدافعوا ለመከላከል ሊመቻቸው መከላከያ እንዲሆናቸው ዲፋዕ ማረጊያ እንዲሆናቸው عن اهل البدع ከቢድዓ ባለቤቶች መከላከያ እንዲሆናቸው ለምን لانهم يريدون منهج واسع የሚፈልጉ ሰፊ መንሃጅ ሰፊ ጎዳና ሁሉንም ይሰበስብ ሱፊያውንም አባሹንም ኢኽዋኑንም ሱሩሪያ ሁሉንም ይሰበስብ ይፈልጋሉ والمميعات يعشقون الاختلاف ለምን ከቢድዓ ባለቤቶች እንዲከላከሉበት የሚፈልጉት መንሃጅ ዋሲዕ አፍየ በጣም ሰፊ ይሆን يسع اهل السنه لاهل السناዎችም የሚበቃ والمبتدعه ለቢድዓ ባለቤቶች ለሁሉም በቃ ሁሉ አንድ ነን تأملوا اسكي اسموا موقف الامام احمد يا امام احمدن አቋም የነበራቸውን አቋም አስቡት موقف الامام احمد وابن خزيمة واتخذوه سلازي يازوت واتخذوه منهجا غدانا منهج طريق ارغاچو يازوت تسيرون عليه برسو ላይ የምትጓዙበት ጎዳና አርጋችሁ ያዙት ان كنتم صادقين يا مميع እውነተኞች ከሆናችሁ የእውነት ሰዎች ከሆናችሁ في ابتغاء مرضات الله تعالى የላቀውን ጌታ የአላህን ውዴታ ለማግኘት እሱን የምትፈልጉ ከሆናችሁ የአላህን ውዴታ ወሪድዋኒሂ وان كنتم جادين እውነተኞች የምር ሰዎች ከሆናችሁ اتباع المنهج السلف የሰለፎችን የደጋግ የሰለፎቻችንን ጎዳና ለመከተል የምር ሰዎች ከሆናችሁ النقي الوادي ጥርትና ግልጽ የሆነውን የሰለፍ የቀደምት የሰለፎቻችንን ጎዳና በመከተል የምር ሰዎች ከሆናችሁ ይሄው የነ ኢማሙ አህመድን የነ ኢብኑ ኹዘይማን
ጎዳና መንሃጅ አድርጋችሁ ያዙት። ወኢላ የምር ሰዎች ከሆናችሁ ካልሆናችሁ አጭበርባሪዎች አምታቾች ከሆናችሁ ፈላ ትጥዒቡ ፈላ ተተዓቡ አትድከሙ አይዋጣላችሁ ነው። ወላ ትለቢሱ ዐለ ናስ በሰዎች ላይ አታለባብሱ አታደባልቁ ዲነሁም አልሐቅ እውነተኛ የሆነውን ዲናቸውን አታደባልቁባቸው። ፈደዕ ዐንከል ኪታበተ እንደተባለው ተው ነው ያ ኢልያስ መጽሐፍህን ተው። ለስተ ሚን አንተ ጽሑፍ ሰው አይደለህም፣ ለመጽሐፍ አትችልም፣ ሙያህ አይደለም። ወለው ሰወት ወጅሃከ ፊትህን ብትቀባው በጥቁር መድ ቀለም እንዳለ ብትለቀልቀው አንተ የጻፍከው ምንም ሊያዋጣ አይችልም። አቁም እያሉት ነው። ኢንሻአላህ ነክተፊ بهذا القدر وصلى الله وسلم وبارك على آله وصحبه أجمعين.